میرزا حکیم یگان داروی دردسر نداری مگر؟ یگان داروی دردسر ده. این دردسر مرا میکشد. این شربت دوای دردسر شماست. من این شربت رو از ریشه گیاهی غزنه تیار کردم. برای دوای یافتن زخم سرت بسیار مفید است. حتی دست و پاهایم را هم از جایش جمانده نمیتوانم میرزا حکیم. آخر شما از بالای بام افتیدید پدر. چرا نمیگذارید که همراهتان برای بنا کردن خانه امکی نصرالدین روم؟ تو باید مالهای خانه را نگاه بین کنی. اگر همراهی من میرفتی و میافتیدی حالتمان از این هم بدتر میشد. حالا من به جای تو مالهای خانه را نگاه بین میکردم. چی خوب شد که همراهی من نرفتی. امکی میرزا حکیم، آیا دست و پای پدرم شکسته است؟ نه نشکسته است، اما حالت جدی خورده است. از این شربتی که آماده نمودم هر روز 3 مرتبه بعد از خوراک میخورانی. در مدت 3-4 روز به پا میخیزد. خب من میروم، شما استراحت کنید. کامل جون پگاه باز میآیم. خوش آمدی. خوش آمدید امکی میرزا حکیم. خوش باش کامل جون. میرزا حکیم در اینجا چیکار میکنی؟ همش خوب است. به خانه کی آمدی؟ سلام شریف همال. همسایت از بام افتیده است. برای طبابتش آمدم. به خانه کی مهمان شدی؟ مهمانی نه، برای طبابتش آمدم. به خانه جمشید رفتی؟ چرا؟ جمشید نه، به خانه کامل جان رفته بودم. کامل جان هنگام کار در خانه نصرالدین از بالای بام به زمین افتیده است. حالا در بستر بیماری است. برای طبابتش رفته بودم. حالا از همانجا میایم. کار شدی مگر؟ نه به من چیزی نشده است. حواسم در دیگر جا بود. از این رو سخنانت را نقض نشنیدم. خیر میلش، کارم بسیار. تو هم از پس کارت بشو میرزا حکیم. تا بازدید. کار شده است و حالا هم پنهان میکند. اگر کامل جان از بام افتیده باشد من باید به عیادتش روم. آخر او همسایه هم است. حق همسایگی را به جا آوردن لازم. شما باید در یک روز 3 مرتبه از این شربت کم کم بنوشید پدر. این چی بود؟ زهر دادی مگر؟ از همان شربتی که امکی میرزا حکیم آماده کرده بودند. این شربت رو از اینجا دفع کن. دیگر به من از این شربت نده. اگر زود صحت شدن خواهید پدر باید از این دوا بنوشید. مایلش نباشد که می به من آب ده. این خیلی تلخ بوده است. لیکن اگر در رفتی احوال پرسی سخنانش را نفهمم ناشنواییم آشکار میگردد. باید کاری کنم که از کر بودنم پی نبرد. قریب بود که میرزا حکیم کر بودنم را فهمد. اگر همه آگاه شوند که من کرم بعد میگویند که شریف هم مالیک کر.
ҳамин шариф ҳамолаш бас набуд ки кар изофа мешавад. бояд коре кунам ки аз ин мушкилӣ баромада тавонам. хуб, чӣ кор кунам? оҳ, ёфтам. тибқи одати мардумӣ аз ӯ мепурсам ки ҳолат чӣ тавр ҳаст. албатта ӯ ҳам мегӯяд ки бад не. ман ҳам дар ивазаш мегӯям ки худоро шукр. сипас аз ӯ мепурсам ки ягон дору ё давои нӯшидӣ. албатта ӯ ҳам мегуфтагист ки фалон шарбат ё фалон доруро нӯшидам ё хӯрдам. сипас мегӯям ки нӯши ҷонат бод, гуворо бодо мегӯям. сипас дар охир бояд пурсам ки табибат кист. албатта мегӯяд ки Мирзо Ҳаким ё шояд ягон табиби дигар. ман ҳам мегӯям ки қудумаш муборак бодо. бо ҳамин тартиб ӯ кар будани маро намефаҳмад. бале, ин фикри беҳтарин аст. ҳаминҳоро мегӯям. салом амак. падарат дар ҳамин ҷост? бале, падарам дар хона ҳастанд. дароед. марҳамат. ин дории Мирзо Ҳаким аз заҳр ҳам бадтар будааст. дарди сарамро дучандон кард. салом Комилҷон. шунидам ки аз бом афтидӣ. ба аёдатат омадам. ҳолат хуб аст? мурдам. аслан ҳолам хуб нест. хайрияте, худоро шукр. нигарон шуда будам. чӣ хӯрдӣ? ягон доруе хӯрдӣ? заҳр хӯрдам. нӯши ҷонат бод, гуворо бодо. кӣ барояд ин доруро тавсия дод? табибат кист? азроил. пас қудумаш муборак бод. ту ин қадар нигарон набош. ин табибе ки гуфтӣ, ҳар ҷо ки равад беморон осуда мешаванд. хоб, ман меравам. охир чаро шумо ҳоло? супоришҳои мардумро бояд ба ҷо орам. боз меоям. аҳмақи пур. қобилҷон, ту аз пасаш нарав. то ҳол гумон мекардам ки ин аҳмақ дӯсти мост. беҳуда нагуфтаанд ки дар вақти мушкилӣ дӯст аз душман маълум мешавад. ин аҳмақ душмани мо будааст. шукр ки ҳаққи ҳамсоягиро ба ҷо овардам.